اور ناں بݨائے برادری چ، ایویں نہیں بݨائے۔ اے تیرے تے نال تھوڑا، جو ابے دے نال مقابلہ کرݨ دی، پیو دے نال۔ واک کر سئیں جام صاحب، گڈ، کر سڳدا گڈ، گڈ، واک۔ ݙیکھو میں بݨایا میں ہم۔ ݙیکھو بݨایا میں ہم۔ ہاں۔ اور میرے کوں ولا ہی میرا، ݙیکھو، ماں پیو دی مل نہیں سڳدا۔ ہاں۔ میں اپݨے والد صاحب نال مل نہیں سڳدا۔ چا، چا، چا۔ چاہ سئیں۔ توں بزرگ دے برابر دے۔ میں کیا نہیں تھیا سئیں، میں کیا نہیں تھیا سئیں۔ جام عرفان صاحب چاہ سئیں۔ مرے یوٹیوب چینل۔ سئیں۔ او مرے۔ ایہدے چاہ وٹوا کے، چاہ وٹوا کے تے مرے وی لوگ بݨے نا۔ ڳالھ ہی کیتی، منہ تے آکھیا، ہوں۔ چینل بݨائی کھڑی۔ اے پیو ہی۔ ایہدے کرنا ہی دے رہے۔ بالکل ہݨ نا پتہ لڳ سئیں۔ ایہدے ہک ویڈیو دی خاطر ہک پاگل تھیا پئے، پاگل۔ بزرگ آدمی نے سمجھ لو، ست بھرا ہے۔ بھائی ڈاکٹر ہے، بھتریجا ڈاکٹر ہے، فیملی ساری ماشاءاللہ تکڑے نے۔ اچھا، تے کپام سے۔ چاہ پی بابا۔ ساکوں ضرورت پمسے۔ پچھ گھنسے یار، اساں پچھ بابا جی پیسے کوئی نہ جیسے ہن۔ کتنا چاہیدے ہن؟ بھئی 10000 چاہیدے، او 10 کٹ تے ݙے ݙے۔ بھئی پنج چاہیدے، پنج کٹ تے ݙے ݙے سے۔ ٻچے۔ ہم سب چاہے سئیں، ادب ہوئی۔ ٻال، ٻچی۔ جی ہاں۔ ایویں اُڈے نا۔ ایویں سئیں۔ مجھے تاں سے چندری دا ککڑ کھوا، بوتل پلا، بکھا، بے عزتی کریسن۔ تے سدا کرے خالی نہ ولے، نہ ہووے تاں آکھے چا میرے کول کچھ نہ، تاں جتنا داݨے جیسے ݙیویں ضرور، خالی نہ ݙیویں، نہ بھیڄیں۔ شکر الحمدللہ جام صاحب، اللہ رجا تے لاٹاں، گاݙیاں، 65 لوگ زمین مول گھدی ٻیٹھوں، تجارت وپار نال۔ جی۔ اے تجارت نال ایمان قائم ہووے۔ اے چوکھے ایکڑ مول گھدے۔ ہاں۔ اے اے ہݨ کیا تے اتنا گھدی ٻیٹھے۔ توں کتنا ایکڑ گھدی؟ 65 بیگھہ مول گھدی نا۔ 65، ہاں، 65۔ تیکوں آکھ توں 65 مرلے تے گھدی ڳئے نا۔ گھدے میں۔ 8.5 بیگھے میں مول گھدی کھڑا میں۔ چوکھا کم۔ پہنچ ڳیا، پہنچ ڳیا۔ کھڑو سی، کھڑو۔ او تیرا حالی والد صاحب ٻیٹھے۔ کتھوں پیسے گھدا وی، چلو کیا سی؟ نہیں، میں ݙس نہیں تاں میں آکھیا تیرا والد صاحب ٻیٹھے۔ او ٻال ہے، چلو جام صاحب۔ کیا پتا؟ چلو۔ او کیا میں والا ولنے، پاݨی پلاوݨے، گھاس۔ ساکوں ٹائم ݙیو یار، مہربانی کرو، تساں ویندے پیو۔ ہاں، اے نہیں کھیݙ سڳدا۔ جی، میں جام کوٹ وی تھی۔ تے پارا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ بس۔ 8000 ایکڑ گھن گھنے۔ ہاں۔ ٹائم کڈھ تے آ۔ بس سوہݨے ویسے۔ اچھا، ہر مشکل ݙیکھ ہے سر۔ ݙر سی جیڑھا نکل ڳیا۔ ختم نکل ڳیا۔ باقی میں نہ نیاز وند تھی۔ ایویں نہ ݙیکھو جو ذریعے جتنا میں جوان، اللہ دی رحمت تے نیاز وند، فخر میں نہیں کردا۔ یار ڳالھ سُݨ۔ مار ستار ایڈووکیٹ ہا۔ میں وݙا بھرا۔ جی۔ ملک عظیم نیچ، جنپور والے۔ ایݙے فوتی کیتی، جج دا پیو میں سید ہاں۔ تے او کتھاں، اے اپݨا سوجا آباد دے نال۔ مہار صاحب میکوں تھوݨ چاتا، زمین نویں گھدی آ۔ آکھے ڄول سلیمان کائنی آیا، میں کہ میں تاں نہیں، او کہ کو ڄول ڳیا، اتھاں ڳیوسے، اتھوں ولیوسے، ہک ٹرک دا ایکسیڈنٹ تھیا۔ مطلب بھرا، جاں سݨدا ٻیٹھے، او میرا بھتریجا۔ ایکسیڈنٹ تھی کے ٹرک دے تھاں لڑ پن، فصلاں تے آلو والے۔ سٹاں لڳ ڳیا، ڄنگھاں ترٹ۔ میرا والد صاحب تے اساں روٹی چا تے کھویندے رہ ڳئے۔ سائیں ٹرک والا پیسے ݙے ڳئے۔ ٹرک پسیلا تھیا پیا پاسے تے، اونکوں روٹی کھویندے رہے گھروں۔ اے مرݨ منجے تے ٻیٹھا۔ لاکھ لاکھ تے رہ سے، اتھائیں تاں ڳئے سے تے او کھڑا نے، آکھے اساں نماز پڑھ۔ 1:30 بجے ختم ملی۔ او کاراں موٹر جج ہا بہاولپور دا۔ آخری والا جتنے منٹ رہے، مرضی پڑھو۔ وستی ملوک۔ وستی ملوک تے اتھوں آ جو ڈھلے وارا میتلا۔ ہݨ تھی، او ٹرک تے اتھوں دا رہ ڳئے۔ او جیلے سائیں آئے، ٹرک گھندے چاوݨ، اوں آکھیا، اے بزرگ، اے میرا بھرا آندا پئی۔ اوں آکھیا، ہاں، آکھے روٹی نہ کھوائیے، پیسے، آکھے اے میں چائی کھڑا۔ ہوں کوں ݙیوݨ پئے ڳیا، مالک ٹرک والے کوں۔ اوں آکھیا، میری خدمت اے کیتے نہیں، بستر اے ݙتے نہیں ہر ڳالھ۔ ݙیکھ کے حیران تھی ڳیا۔ جے تے ابے میرے کوں آہدے، منگ وے چاچا جتنا پیسے میری جان کوں بچا گھتی تے مر ونڄیا۔ رب دی ذات ہے۔ اتھوں ڳیوسے قدرتی۔